ترا اے کلوہ دئیگ لوٹی کہ نوں بسے، نوں بسے تئی اے قبضہ گیریت۔ نوں بلوچ ترا نیلی وتی زمین ءِ سرا، نوں بلوچ ترا نیلی۔ مرچی اے روچ مئے شمئے قوم ءِ باسما بوگ ءِ روچیں۔ اے ریاست ءَ نہ تھنا مئے زر بہا کتا، مئے وسائل بہا کتا، بلکہ ایشاں مئے زمین بھی بہا کتا۔ مرچی ہمے زمین ءِ تہا ما درآمد ءِ وڑا ایں۔ گوادر کہ بلوچ ءِ سرزمین بوتا، مرچی فوجی ءَ وتی کتا، و ہمے گوادر ءِ توکا بلوچ ءَ را آیگ ءِ اجازت نیست ایں۔ اے غلامی ءِ ہما صورت ایں کہ ما نہ لوٹیں کہ مئے آؤکیں پدریچ اے غلامی ءِ توکا زندگی بکن۔ ریاست ءَ وڑ وڑیں پندل ساچے، گوادر سرجمیں چاریں نیمگ ءَ شہ سیل کو کہ بلوچ میایاں، بلے آ سرپد نہ ایں کہ گوادر ءِ جند ءِ تہا یک باسمائیں بلوچ راجے نشتہ کہ آ زان کہ آئی ءِ راج چے لوٹیت ءُ آئی ءِ سرزمین ءِ لوٹ چے آں۔ مرچی ما شمئے دیما اوشتاتکگاں، منی دل سک رنجیگیں، سک غمیگیں، ما پریشان آں کہ بلوچ وتی زمین ءِ توکا چو درآمد ایں۔ ہمے گوادر یا ہر جاگہ بہ بی، ریاست وتی نیمگ اش جلسہ اڈ دا، فیسٹیول اڈ دا، تماشا کاں، دنیا ءِ تماشائیاں ادا کاری پیش داری کہ بیائے بچارے گوادر چون ڈولدارے۔ مئے زمین ءِ سودا ءَ جاں، بلے ہمے گوادر ءِ توکا بلوچ ءَ را یک سیاسی پروگرامے اڈ دئیگ ءِ اجازت نیست ایں۔ مرچی بچارے سرجمیں گوادر سیل کتگے، بند کتگے، بلے منا فخر ایں کہ شما انگا نشتگے ادا و مارا نندگی استے۔ ہما راجی مچی کہ تو آئی ءَ را ناکام کنگ ءِ واسطہ یک ماہ بی وڑ وڑیں جبران کنگا ئے، مردمانی دارگ ءِ کوشش کنگا ئے۔ مرچی بچار سرجمیں بلوچستان ءِ توکا راجی مچی بوگا ئے۔ مرچی بچار گوادر مچ ادا اتکا نشتا اور ترا گوشگا ئے، ترا کلوہ دئیگ لوٹگا ئے کہ ما ترا نہ لوٹاں۔ ما تئی جبر ءَ نہ لوٹاں، اے سرزمین مئیگے۔